النخلة بقى تكبر مع اليوتيوب دلوقتي. ده الورق. طب انت قدام ليه؟ ارجع. مش هغششك، ده ديكتيشن. دي كله ركز تمام. حلو. يا ناس. بعد I have two ears. I have zero eyes. I have zero eyes. مس هتفرجني. عندي صفر عين. هقول لك ازاي يا تخلص. مس يا مس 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 يا مس يا مس. شاطر يونو، شاطر يونو. مين اللي بيقول كده؟ وثانية، في حد جديد معانا. معاذ، ده معاذ علي. لا مين معاذ ده جديد؟ مش كان معاذ يا عم انا معاه. ما احنا عارفين. انس، can you hear me؟ ايوه يا مس. يس انا كنت بتكلم والمايك مقفول. طيب خلاص ركز معلش. I have many teeth. بس هي ايش تتكتب ازاي؟ اي ايه؟ انا هقول لك ايه. Here's E A R S. اي اي ار اس اي I have many teeth. معلش انا كنت عماله اقول لكم ديكتيشن وعماله اتكلم والمايك كان اوف. بس طب مس بقى I have two ears. I have many teeth. Teeth. Teeth دي more than one، فهنقول عليها many. I have many teeth. I have two lips. Two lips. خلاص ده؟ بعد مس ثانية مس. بتتكتب ازاي؟ ازاي مني بتتكتب؟ many many. جنة بنكتب الديكتيشن يا جنة؟ مشغولين في عينينا. مني ايه؟ I have many teeth. كتبت يا مس. well done آدم ومعاذ، done. يس مس. ايوه يس. okay I don't have a tail. I don't have a tail. يلا يا أنس. I don't have. I don't have a tail. نسبة دي كلمة I don't have a tail. Finish the Adam. I don't have a tail. ما هو انا كمان داني مس. آدم خلاص. يس طيب جنة ومعاذ وآدم محمد دان اي يا مس. مريم، حاولي تكتبي معانا يا مريم أي حاجة. يس أوكي يا مريم، حاولي يا مريم تكتبي معانا أي حاجة. طيب نكتب I don't have a bake. I don't have a bake. I don't have a bake. مس خلصت. بعد Who has a bake؟ هذا بيك مش Who لسه has بك. a bake؟ مين عنده بيك؟
هاي جنة. Who has the beak? The bird. The bird. So right, the bird has a beak. The bird has a beak. جنة انت سامعاني يا جنة؟ Can you hear me? Yes. I need you to teach me. ايه رأيك؟ Okay. I'm serious والله I'm serious. I need you to teach me Cory. It's Cory or Korean? Cory. Korean, yes. Can you open the camera? Okay, cool. يبقى احنا ندي كده الجنة كل سيشن مثلا 10 minutes and she will teach us. كويس يا جنة؟ Mama is not opening. It's not opening. Why? I don't know. They write you can share your bed. I'm trying to open it from ناس here. داخلة. مين اللي بتكلم؟ آلاء. فتحت يا ماس. آلاء. Yes. طيب. Now who has a tail? The cat, dog, or Cat, dog, but here in the book it's monkey. So let's write the monkey has a tail. The monkey has a tail. Write it. يلا يا حلوين. يمس بعد I don't have big. The monkey has a tail. يلا آلاء write with them. نكتب معاهم. مس انت The عامل monkey, يا شيخ the مس ممكن monkey. اجيب الكتاب؟ احنا بنكتب في النوت بوك دلوقتي في الدفتر بسرعة. هاتي الاتنين. The monkey has a tail. مس بعد كلمة the monkey has a tail. خلاص done. The monkey has a tail. مس دم. طيب نعمل ايه كمان؟ يس. A snake has no legs. A snake has no legs. Miss body the snake. A snake has no legs. A snake no has. Has no. Miss, I'm done. Well done, يا جنة. It's kind of hard. Miss, I'm done. Okay. Me too. معاذ وآدم finished. Yes, Miss. Okay, now let's start our new lesson. Are you ready? Yes, Miss. Okay, open the book page. خليني الكتاب ممكن اروح اجيبه؟ بسرعة يلا. Page 62. 62. Yes. Thank you, teacher. Here we have some verbs we need to study. Yalla, let's read them together. The first one is speak. Repeat after me. نقول معايا. Speak. Speak. لا كلنا مع بعض في نفس الصوت. Speak. Speak. Here. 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 Throw. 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 Run. Here run. Read. طيب now Adam you can start reading.
feet. Here go run kick three. اوكي حمزة، قصدي أنس. نعم يا ميس. ريد. Okay, I can read. The embed. Yep. Spin. Spin. Adler. Stick. Throw. Two. مش زنا أنا دخلي. Okay, عادي. زنا، أهلا وسهلا. Run. Kick. See. See. اللي هو ال سي خلوني بس اسمع انس لاني مش سامعاه كويس. هاي انس. ريد ريد. اوكي يلا يا ادم محمد. يا مس، هي دي بيج نعم يلا يا ادم كواكلي. ها بيج كام 62 I think. ده 62 تقريبا يا انس. لحظة. اوكي يا لله. 62. ايوه يلا يا آدم، آدم نبدأ نقرأ بسرعة لو سمحت. ها آدم محمد فيك. نعم يا مس. يلا يا آدم نبدأ فيك. ها بي فيك. ها هير. ها ها هير. ها I can see اللي بعده. my with my eyes my eyes I can hear I can speak here. ها اللي بعده. hear I can with my يمس دي صفحة كام؟ with my eyes وبعدين بقى ما قلنا بيج 62. ركز 62 يا شباب. 62 وآدم محمد ليه بطيء كده في الريدنج؟ يلا بسرعة يا آدم. after here عندنا throw اللي بعده. نمنا يا آدم نمنا. ها أنا يا مس. لا آدم محمد هو اللي بيقرأ. يلا آدم كمل هنا. ر I can run. يلا يا آدم. run. ها كيك. With my arms. run kick. طيب وبعدين. My feet. See. My mouth. Mama. كي وبعدين. read. Read. طيب يلا يا جنة. I think جنة will be faster. جنة هتبقى أسرع من كده صح؟ أي يا لأنه مس. آدم نايمنا. يلا يا جنة ريد. فين يا مس؟ نقرأ الفوكاب يا جنة اللي قدامنا. ها بس ممكن أنا بعد جنة. حاضر يا جنة. يلا سبيكر يا جنة هقول سبيك. ها يس أنا آلاء. آلاء. حاضر يا آلاء. حاضر كلنا هنقرأ بس انتوا يعني حاولوا تبقوا أسرع. يلا يا سبيك جنة بسرعة. ماشي يا مس. سبيك هيرت هات تاون ريد ريد. لحظة لحظة ران احنا عندنا هنا يا جنة. هنبدأ من أول سبيك. سبيك. هيرت تاون ران كيك سي ويد. اوكي طيب يلا يا جنة أو آلاء. يلا يا آلاء. نعم يمس. داي ليتس ريد. أقرأ أوكي. أوكي. Speak. Speak. Share. Share. Here. Here. There. Run. Step. Nap. Tap. Throw. So, Zorro.
زار زير زو ذرو رن throw run run رن ك كاس كيك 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 سي ريد لا not red ريد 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 ايوه برافو عليك ريد يلا يا جنى انس نعم يا نس يلا يا جنى مش ممكن انا بعد اديني يا نس حاضر يا معاذ هير درو نو نو ثي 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 درو ثرو ها ران كيك هم دي ريد well done يلا يا معاذ معاذ لما مش start reading ها ماشي بي ها بيك أنا خلصت كل الصفحة هار not ها هي شوفوا يا شباب انتوا هير ليه بتغلطوا يا هير لحظة كده هير an a we pronounce it e e تبقى هي هير ري هير هي اي تبقى هير ها هير هير ترو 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 ران كيك كيك سي اي ريد لا مش برضو ريد قلنا ري اي اي ريد طيب في حد لسه ما قريش جانا كمس قرأت يا مس مس كم حيقوم بتشروم لا مش قرأ ديكتيشن على البيج دي هتكون ديكتيشن السيشن الجاية يا شباب خلاص اوكي مس مس بس روم هغني رغم الغرفة who wanted to go to the bathroom أنس مين يس مس طيب مين اللي بسرعة ينضحك جدا بسرعة جدا ماشي طب لحد بس أنا هفتح عندي هنا الداتا عشان نشتغل عليها يلا ابدأوا مريم دخل مريم سمع حاجة مريم دخل سمع حاجة انت مريم دخل سمع حاجة سمع حاجة ناس مريم حاجة دخل سمع حاجة مش في السماعة لا قول طيب مريم now talk about can and can't شوفوا كده معايا can كان and can't كان can ان يعني أنا أقدر أعمل الشيء وcan't يعني ما أقدرش لا أستطيع طيب هنا عندنا مثلا الفيرب ران لناس كده صغيرة زينا وجميلة نقدر نقول I can run لكن لو حد مثلا old في السن كده وعجوز ومش بيقدر يجري نقول I can't run I can't run. so I we have can't can run. can and can خلوني نفتح كده مس افتح صفحة كام؟ مش صفحة مس حاجة دلوقتي ركزوا الكتاب. معايا وفي الآخر pages اللي هي هتكون homework و dictation خلاص بس نركز شوية ديكتيشن. علشان لما نيجي نعمل ديكتيشن السيشن الجاية إن شاء الله نكون فاهمين اوكي يا شباب اوكي. طيب فين؟ we have here فين مس؟ can subject وبعدين can وبعدين الفيرب infinitive infinitive يعني إيه؟ يعني في المصدر يعني بدون أي إضافة المصدر مثلا يعني أنا عندي مثلا read وفي reads وفي reading
أي واحد فيهم هو الانفينيتيف؟ أي واحد فيهم انفينيتيف؟ read ولا طيب read انا ولا بحاول ريد. read؟ يبقى هو ده شكل الفيرب يا آدم يا معاذ، وهو infinitive بدون أي إضافة. هنا ما ينفعش نقول infinitive لأن آخره S، هنا آخره ING، فما ينفعش نقول هنا infinitive. خلاص يبقى ده خلاص الفيرب في الانفينيتيف. تعالوا نشوف examples. ممكن أقول إيه؟ واكلي، عايز صوت قوي ونقرا بسرعة. ها، I can run. run. بس جانا هي اللي قالت، فين الباقي؟ آدم I محمد can ماجد. run. مش المفروض I can run. هنا I can run. I can. I can see. مين اللي بيكتب على السكرين، آدم ولا آدم؟ في آدم على الظاهر. هنا I can see. I I can. True. فين الحروف كله؟ كلنا نقرا مع بعض. يلا يا أنس، يلا يا جنة. I I can can run. I can and run. طيب هنا I can I can I can speak. I can I hear. hear. I I can hear. I can kick. I can kick. طيب نيجي عند can. I can. I can. Does not يعني can't. I can see. تبقى can plus not تبقى can't، ومعناها لا أستطيع يا جنى. أقول I can't see. I can see. طيب هنا I can hear. I can't hear. Hear. هنا I can't throw. I can't throw. هنا كسونج. يلا يا أنس. I can see with my eyes. I can see with my I eyes. Can see. I can see with my eyes. I can see I can see with my hair. قول قول بصوت قوي كده. with my I can see with
my tongue? I can see with my tongue. I can see. I can taste with my tongue. I can eat with my tongue. I can taste with my tongue. With my tongue. تمام. تعالوا بقى نروح للبوك علشان نشوف هناخد فيه ايه ديكتيشن. تمام. يا مس نعم. فكرة كل اللي انتوا قاعدين تقولوا مني سمعتوا مني اوكي ماشي حطوا عليا. طيب خلينا نبدا كده مع انس. كان يو ريد هير؟ ابدا كده هنا ريد. Can run and jump. My can run. Can miss devil can run. My dog can. Can you run يا آدم؟ نقول إيه؟ Can you run؟ نقول إيه؟ Yes I can. Yes I can. برافو عليك. طيب. كمان أهو. آدم. يلا يا آدم. Miss. هي كم صفحة؟ هقول لك حالا يا جنة بس ركزي معانا هنا في الشيت ده. يلا يا آدم. What is this word? Jump. Jump. ها؟ huh? Read. I can. Hi Adam, I can run and Adam, هو انت سامعني يا آدم؟ انا مش عارفه انت سامعني ولا ليه مش بترد. في ده انت معاد عليا يا مس. Yes I can. اوكي نيجي عند سويم. يلا يا جنة ريد. I can smell my friends can smell. Can you smell? لا لا it's swim. If I can swim. Can you swim يا جنة؟ Can you swim? The beach can. Yes I can swim. اوكي here يا معاذ. يلا يا معاذ hop. The verb hop. Read. يا مس دي يا مس بيج كام؟ دي مش بيج حاجة يا أنس. ركز معايا لما نيجي للبوك هقول لك. يلا يا معاذ هوب. ها معاذ. طيب آلاء. يلا يا معاذ اقرا بسرعة وافتح الكام. هوب اوبن كام. ها ماي براذر. I can hop. Can you hop يا معاذ؟ Can you hop؟ نقول yes I can or no I can't. طيب خلينا نشوف آلاء. يلا آلاء. نعم يا مس. Read. I can my I can skip. Ha. Huh? Skip. مس يعني ايه؟ skip اللي هو النط بالحبل. I can skip. ها huh? نقرا. نعم. زي آدم كده. آدم هو بيعمل سكيب. سكيب يعني ينط بالحبل. I can skip. I can skip. My sister. يلا يا جنة. يا آلاء. My sister. My sister. Can you skip? No. طيب هنا مين لسه ما قراش؟ آدم محمد. يلا يا آدم محمد. نعم يا مس.
نقرا يا آدم، نقرا ونركز شوية يا جماعة. الجروب بتاعكم نايم جدا ليه كده؟ يلا يلا يا آدم. throw ها throw ها I بسرعة. food the I can throw I can throw هنا Tim can throw Tim can throw. طيب انت يا ادم can you throw throw زي البيكتشر كده throw the ball يرمي الكرة can you throw يا ادم؟ ادم can you throw؟ رد يا ادم نقول yes I can or no I can't. طيب خلونا نروح للبوك بقى. الناس اللي عمالة تسأل احنا بيج كام بيج كام؟ انا ما قرأتش بيج 64 I think. يلا يا شباب نفتح البوك بيج 63. I need Anas to read with a very loud voice. عايزين نشوف كده صوت عالي Anas انه الجروب نايم. يلا يا Anas read. Easy. ماما تدا يوري تدا هاي كور تدا هاي تي يلا أنس نمبر 1 I can see with my eyes I can with my ear I can run with my head I can throw with my hands with my arms I can kick with my feet I can speak with my mouth. جنة I am a يلا نقرا اتفضلي I can. I can see with my eye I can see I can hear it with my ear I can run with my leg I can throw with my arm I can kick with my feet I can speak with my mouth speak I can speak with my mouth. Adam النايم النهارده Adam very sleepy today وزعلانة جدا منه. يلا يا آدم ولا كأني بنادي عليه أصلا. آدم آدم مين يا مس؟ اتفضل يا آدم ابدأ. عبد الوهاب آدم بس أنا لما بقول آدم التاني بقول آدم محمد. يلا يا آدم اتفضل. قول باي باي مش هاي هاي. المايك عندك يا ادم في مشكله اعتقد الصوت مش واصل لنا خالص. انت فاتح المايك. اه حلو. في مشكله في الصوت. الصوت مش طالع. انت مش معلي الصوت عندك على التليفون. ماما ده اكتب على البورد. طب خلونا نشوف. طيب جنى انس يلا انس يا جنى. مس هو ادم يا مس تقريبا. I can see with my ears. I can hear with my ears. I can run with my leg. Run with my leg. I can throw with my arms. I can kick with my feet. I can speak with my mouth. Well done. طيب معاذ can you read يا معاذ؟ أنا بس تفضل start reading. I can see ها I can hear لا I can see والناحية الثانية with my eyes كمل I can see with my eyes اللي بعدها with my eyes I can hear with my ears
طيب هنا اللي بعدها نمبر 3. I can run with my legs. طيب نمبر 4. I can throw. I can throw with my arm. With my arm. I can kick with my feet. I can. I can be with my mouth. Okay. طيب نشوف هنا السن البيج دي. This boy has a problem in his eyes. عنده مشكلة في عينيه اهو. So he can't see. He can't see. ليه؟ لأنه عنده مشكلة in his eyes. Blind. هنا how can he read؟ لما بيجي يقرأ بقى how can he read؟ He read with his hands. He can read with his hands. يبقى الناس اللي عندهم problem in their eyes and can't see لما بيجوا يقروا بيقروا بيستخدموا their hands. بيستخدموا ايديهم. بيستخدموا ايديهم. طيب number two. هنا الجيرل دي عندها problem in her ears. المشكلة عندها في ودانها. In her ears. So she can't hear. She can't hear. طيب بتسمع ازاي؟ أو بتتكلم ازاي؟ She can speak with her hands. في trouble. She can speak with her hands. بتتكلم بإيديها أو بتتحرك أو بتتعامل بإيديها. يبقى she can speak with her hands. Number three, this girl, she is sitting on the wheelchair. هي مش بتقدر تمشي. She can't run. تلعب ازاي؟ تلعب مع اصحابها on the wheelchair. We can play. كسبت. هنا I need someone to read. معاذ, can you read? This is, huh? This is. My. هاي يا معاذ. This is my friend, ها. Huh? My friend. Yes. Yeah, right. Yeah. He can read with his hands. طيب هنا this is miss ممكن انا اقرا حاضر يا جنة اتفضلي اقري number two. أنا ممكن بعد جنة كوزن مريم she can speak with our hands. We can speak with our hands. With our hands. طيب number three. ألا تفضلي. Names. Read. This is my brother. Arthur. Arthur. He can't, huh? Answer, he can't run with con.
He can مش كان can play. طيب نمبر 1 هنا انا need an answer. can you know؟ يا انس زياد يا انس يلا اتفضل. Yes, انس اوكي نقرا نمبر 1 يا انس ها نمبر 1 ثانية مس أنا ما هو حضرتك عشان قاعد مش مركز يا أنس هنا إحنا هنا نمبر 1 زيد كان هي ولا ران ولا هير لا هو قافل عيني سي زياد كانت سي يبقى هنا سي طيب نمبر 2 يا آدم محمد ثانية ناس دلوقتي ثانية ناس يلا أرنك يا ناس ناس أنك يلا نمبر 2 مريم كانت ايه؟ مريم كانت ايه؟ كده ران ولا هي يا آدم؟ ماشي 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 طيب شوفوا بقى يا شباب الفوكاب اللي احنا خدناها فوق هتكون ديكتيشن وهنا حالا احنا هناخد الهوم ورك هتبقى بيج 66 هنا 66 68 and 69 دول الهوم ورك 6 و8 و9 66 ايه هو الواجب ما سمعتش اه من اول 66 لحد 69 66 67 بلس عرفنا الورك ايه كده ماشي ان شاء الله نيكست تايم ماشي تبعتيه على الجروب ماما كده خلصنا اه راجل ماما انا كنت بس احنا كده خلصنا اه أيوة يا معاذ يا أخي والله بكلامك ده المس خرجت زين حمود هي لو سمحت يا زين حمود اديني المس طب ثانية بقى طب عشان زين حمود هي اللي بس انت في أنهي مكان في القرية؟ بضحك فين بضحك ايه؟ أنا في إيطاوان باتي في إيطاوان فين بضحك ايه مش بتك فين فين في حد ساكن في حد هنا في حد هنا من السعوديه لا انا مش في السعوديه انا في كوريا انت اللي في السعوديه انا في السعوديه انا مش مريم مريم انت في سنه كام انا في السعوديه سنه ثانيه انا كمان انت نصكم سنة تانية؟ أنا لسه سنة أولى أنا سنة أولى أنا في سنة تانية سنة أولى إزاي؟ أنا سنة تانية أنت إزاي سنة أولى؟ سنة ثانية ولا كوري؟ أنت أنا سنة أولى أنا في سنة تانية ولا سنة أولى في مصر؟ سنة أولى في كوريا؟ أنا في سنة تانية في كوريا
وسنة تانية في مصر. في مصر أني سنة تانية، في مصر أني سنة تانية، بس في ما كوريا مولودة في مصر. ما أنا برضك زيك بالظبط، بس أكبر مني بسنة في كوريا. مريم أنت في سنة كام؟ ثانية. مريم عندك كام سنة؟ ثمانية. أنا أنا عندي 8 سنين. أني في سنة أولى في مصر، سنة تانية. أوكي، أنا أنا عندي عندي 8 سنين. 8 سنين، أنا أكبر منك بنص بس، نص، أنت 8 ونص، واني كمان 8 سنين. أنا أكبر منكم، أنتوا الاتنين بنص، نص بس. انت شكلك ادينا فرصة. لا انت لو شكلك سمحت، 7 سنين. انا 8 ونص لو سمحت، شكلك زي 7 سنين. انا شكلي صغير بس جسمي هو جسمي صغير، بس انا عندي 7 سنين ونص لو حكمت. انا رفيع صراحة، بس صراحة يعني انا وزني 23 بس. انا مش بحب انت اكل. عندك كم سنين؟ 7 سنين، شكلك 7 سنين. انا شكلي بس بالجسم لا، بالجسم والشكل بس بالحقيقة لا. العيال كلهم بيقولوني يعني سنة تالتة. انت في سنة تالتة؟ والله جسمك يا كفر. دي سنة تالتة؟ والله جسمك يا كفر، بس عادي. هو شكلك يكون كبير، كبير يكون كبير، شكلك تكوني في سنة دي. بيقولوا أني سنة تالتة ولا سنة رابعة؟ دي سنة تالتة ولا رابعة؟ لا انت سنة أولى. والله انت بتشبه، انت بتشبه بتفكريني بواحدة معانا في المدرسة. في سنة تانية معانا. صاحبتي عمالة تقول لي أنا عندي 9 سنين، أنا سنة تانية، أنا سنة تالتة. يا عادي، ما انا برضك ما انا برضك هما يعني هو في جسم اب. خلاص يعني الله اعلم، هو اللي بيعمل كده. بس لو سمحت اديني الهوست عشان ديب زملك سنة تالتة، ديب لا زملك سنة تالتة. بس بسمعني، صاحبتي عمالة سنة أولى، مع إني بفكر من دماغي. صحيح. عايزة أراضيك، عايزة أراضيك بس. طب اديني الهوست لو سمحت. جبتلك الهوس. التكي على 3 نقط عندي، والتكي ميك هوست وهيكون عندي. بيقول يا شجاعة. يعني لو اديتهولي يعني. إذا صار معنيه كله ايه؟ لا انا فاهم، انا فاهم، بس لسه انا مش واخدت بالي. ايه؟ جبت السهرة مع النيرة أخويا. برضه كوري، تاني كوري، تاني كوري. طب الساعة كام عندكم؟ قالت كده أني مش من مصر، أني مش هندي. انت هندي؟ والله الساعة كم عندكم؟ أنا عندي الساعة 12. الساعة كم عندكم؟ أنا عندي الساعة كم؟ جنى، جنى، خلاص عرفنا إنك قطة. لا لا مش صوت قطة. طب لو لا انت كده ضفدع، انت ضفدع. كل حيوان طب بالله عليك انت بتحب الحاجة دي عشان بتعصبني.
ودلوقتي لو كنت نعم لو كنت نعم جنب كده كان زمانك نعم نعم والله ان نفسي اتكسر كده دلوقتي. نعم خدت فلوس غبية والله. نعم دينا الهوست بس دينا الهوست والله لعلم عليك لو سمحت الدهون لو انت الدهون. طب لو انت في سنة أولى اديهولي، في سنة ثانية اديهولي. نخرج يا شيخ، ربع ساعة. أختي مجنونة. لا بتضحك علي لا عايزة ندم أمال أكل إيه؟ أكل محمود؟ تفاعل حركة عشان زي القطة وضمها فلت اللي عليك بلاش نياو نياو دي خلاص هات الهوت خلاص افصل اطلع يلا يلا بقى الواحد مش عارف يقعد معاك. صلي المغرب. طب انتوا فين في كوريا؟ بقى قلنا انت فين؟ أنس دلوقتي في كوريا هي صبح ولا بالليل؟ الصبح. لا بجنن. لا الصبح. استني هو يا بالليل مش الصبح. الساعة كام؟ الساعة 12. الناصر 7. الساعة 7. لا أه؟ لا هي والله 7 والله. لا قالت والله. لا الساعة 7 والله. لا لا هي الساعة 7. شوفي الساعة 7. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم.